حبايب قلبي اهلا وسهلا معاكم، رجعنا لكم نستكمل سلسلتنا اللي هي السلسله اللي جدا مهمه لانه بنسمع الانجليزي من اجانب. شو هي محادثات باشهر الاسئله والاجابات بيني وبين اشخاص لغتهم الاصليه هي انجليزي او اجانب لغتهم الاصليه ليست الانجليزيه. اليوم ضيفنا مثل ما احنا متعودين ضيف جديد بكل حلقه هو آثر. هو موجود من هولندا، طبعا موجود كلمنا من امستردام، وراح يقدم نفسه، راح يسألني أسئلة وأنا راح أجاوب عليها. مطلوب منك إنه تحاول تسمع هو كيف بيحكي وتشوف حالة لأي درجة بتفهم، وتتبع معاه إذا بتكتب بالورقة والقلم معانا وبتعيد بتحصل الفائدة 100%. صلي على النبي وتبسم، ده النبي تبسم وتبسم. صلي على النبي وتبسم. Hi Arthur, how are you? Thank you so much for joining us. I let you introduce yourself as you want. Hey Ahmed, thanks for inviting me over an amazing channel. I hope my questions will be of help today. Hi everyone, my name's Arthur Gopak. I'm CEO of Alpha Gamma, a business portal for young professionals. And what we do is we feature career opportunities, tips and trends to help young professionals succeed in their careers. Please check our website and feel free to subscribe to our weekly newsletters. The link should be down in the description below. And Ahmed, I have a couple of questions to you. مثل ما احنا شايفين هو آثر، هو مؤسس طبعا والرئيس تبع ألفا جاما. هي زي ما هو حكى لكم هي بورتل، خلينا نحكي موقع إلكتروني بينشروا فيه مواقع وظائف، فرص عمل، منح، ماجستير، دكتوراه، بكل انحاء. فبامكانكم منكم تتابعوه، حط لكم اسمها موجود برضو باللينك. طبعا آثر صديق عزيز وقديم لإلي. يلا نبدا معانا. Thank you so much Arthur, let's start with your questions please. So when is your appointment? When is your appointment? Oh, it's at 9 a.m. It is at 9 a.m. سألني سؤال، قال لي متى موعدك؟ When is your appointment؟ فقلت له على الساعة 9. إما بقول 9 a.m. أو بقول 9 in the morning. الاثنين صح. Next question. When is your flight? When is your flight? Oh, it's tomorrow at 4 p.m. It is tomorrow at 4 p.m. سأل لي متى الفلايت، متى موعد الطيارة تبعتك؟ قلت له بكرة الساعة 4 العصر. أما بقول in the afternoon أو بقول PM. Okay, next question. When was the last time you read a book? When was the last time you read a book? Oh, actually last month. سألني متى آخر مرة قرأت فيها كتاب؟ قلت له حقيقة الشهر اللي فات. ممكن أنا أقول last month, last week, yesterday، مش عارف أيمتى، السنة اللي فاتت، مثل ما بدك. Okay, next question. When will you see me? When will you see me? Oh, after lunch if you want. After lunch if you want. ممكن أقول this afternoon, tomorrow, next weekend, next month, next Wednesday. أنا حر next Wednesday, next Friday, next weekend. أنا حر. متى أقول له متى بدك تشوفني؟ قلت له والله بعد الغداء أو بكرة الجمعة الويكند. أنت حر شو تجاوب. Next question. When will you meet me? When will you meet me? Oh, when I finish work or after work. After work or when I'm done or in this evening or tomorrow. كلها إجابات صحيحة. متى بدك تشوفني؟ بعد الشغل، المساء، بكرة، الويكند، زي ما بدك، انت اللي تختار. Next question. When did you start to feel this? When did you start to feel this? Oh, last night actually. متى بدأت تحس بهالشيء؟ والله الليلة الماضية صراحة، من امبارح، منذ الأمس، منذ ليلة البارحة. ها؟ أسئلة كتير مهمة عند الدكتور، في الأصحاب، بعد الشغل، بالأصدقاء، على التليفون. هذه كل أسئلة كل يوم تتكرر معنا. ناخذ next question Arthur please. When did you buy this? When did you buy this? Oh, last Friday. Last Friday. أو last week. أو
يستدعي متى اشتريت هذا الشيء؟ متى اشتريت هذا الشيء؟ والله الجمعة اللي راحت أو امبارح أو الويكند أو متى ما بدك تقول متى؟ When did you buy this? Next question. When will you buy this? When will you buy this? Well, when I get my salary. When I get my salary. When I get my salary. قال لي متى سوف تشتري؟ قلت له لما أخذ مرتبي. When I get my salary. لما أخذ مرتبي. ولم أخذ مرتبي. Next question. When will you come to visit me? When will you come to visit me? Oh, soon. I hope I will visit you soon. I hope soon. I hope soon. أو I promise soon. أو next Friday. أو tomorrow. Or in the evening. أي سؤال. متى جاي تشوفني؟ حسب اللي بدك تقول. والله بكرة. بعده. الأسبوع الجاي. إلى آخره. Next question. بقينا سؤالين. When will you come to visit us? When will you come to visit us? Oh, this Friday. This Friday. This Friday. متى راح تيجوا تزورونا؟ والله اليوم يوم الجمعة. ممكن تقولهم والله اليوم بكرة. نفس الإشي برضو. هون أنت بس لك تفهم السؤال وتحط الجواب حسب الموعد اللي بينكم متفقين عليه. Question number 11, I think. Yes? When did that happen? When did that happen? Oh, last weekend. Last weekend. متى صار هالشيء? When did that happen? Last weekend. الويكند اللي راح. أو yesterday. Or one hour ago. ها؟ كله صح على حسب الحدث اللي صار معك. السؤال الأخير معانا. When will that happen? When will that happen? Thanks so much, Ahmed. Talk to you later. Oh, when I get a job. When I get a job. متى هذا راح يصير؟ متى مثلا هذا راح يصير؟ شو هو؟ تشتري سيارة، تتزوج، مش عارف ايش، تشتري بيت، تخرج، تسافر، تزورنا، تشتري هدية، كل شيء. يقول والله لما احصل على وظيفة، لما اتوظف. Arthur, thank you so much for joining us today. So much appreciated. Hope to see you soon and good luck with your work. مثل ما شفنا هينا اليوم سمعنا انجليزي بشخص من شخص مش عربي، لغة مش عربية هي اللغة الأم. إذا شفنا كيف يحكي الإنجليزي. عاوز نعيد. أنا متأكد إن أنت لو بتتابع معنا دروس بالورقة والقلم حتلاقي تحسن كبير معاك الآن زي الأسد. بدي إياك تجاوب لي على السؤالين اللي راح يظهروا لك هنا بالشاشة. ما تنسونا باللايك للفيديو، دعوة حلوة، وانتظرونا الفيديو القاسم القادم. مرة أخرى بدي أنبه عليها إنه فيديوهات القصص تنزل هون مرتبة، مو شرط أي واحد بدك تشوفها. الفيديوهات القصص يا جماعة مش شرط تشوفهم بالترتيب، أي واحد بدك إياه. المهم فيديو القصة تبع وتركز معه وتستفيد. اشتقنا لكم جدا، نتمنى لكم كل التوفيق. انتظرونا بالفيديو القادم. تحياتي.